السلام علیکم عزت مند ہروکاک، انت نم تینا پھل انگا چناک ہرافتا عمر کہ ارے 5 سال آن کم ءِ، اوفتے خرٹٹ، سورک، بھلا ہل، یعنی 12 خطرناک انگا بیماری تیان رکھنگ نا ٹکا خلفینرے؟ نن کہ ارے دا ٹکا ءِ خلپنہ اسل۔ ننے ٹوٹ ٹوبہ ءِ، دا مخلوق پائے دا زہرو، نن خلپنہ اسل۔ نہ ماما، دا ٹکا غاک کہ ارے دا زہر افس۔ دا تیٹی نما چنا تا جان جوڑی ڈکوک ءِ۔ اور پیدا مننگ آن it 5 سال اسکا ضرور تینا چنا تے بروکا وخت آتیان دا بیماری تیان بچنگ کے اسپتال آتیٹی ٹکا خلوکا جاگہ غاتیٹی ضرور اتبو تا کہ نما چناک محفوظ مریر دا بروکا بیماری تیان کہ ہرا 12 بیماری ءِ۔ ڈاکٹر صاحب، دا ٹکا غان چنا تے ہل تکے۔ بالکل صحیح پاسہ چاچا، دا سیلہ غان کہ ارے چنا تے ضرور ہل کیک۔ ہل کہ کرے چنا تے تو اوفتے پیناڈال نا شربت دے اسہ ارا دے ایت، دا ہل تم چٹکک۔ جوان، جوان ڈاکٹر صاحب، کنے دا خبر الو۔ داسہ چنا تو کاوہ سلاہ کیوہ نواسہ غاتو ہرفیوہ اتیوہ تینٹ اسپتال آ ٹکا ترفیوہ۔ مسہ نواسہ غاک ہرادو ہرفتا کہ کان ٹکا خلفن۔ خدارا سٹی آ ہیت آتیا خف توپبو، تینا 5 سال آن کم عمر ئنا چنکا چنا تے 12 بیماری آن رکھوک آ ٹکہ غاتے ضرور خلفبو۔ نما چنا تا جان جوڑی نما دوٹی۔